بقرہ عرض اس ونان راہی نبی راہی نبی مبارکان حض راہی نبی کیا گو ات کم صفت گسن آسن آ راہی نبی ون بہ ات لگن میون سار بلائی راہی نبی اس من گسن آسن گوڑنک صفت گچ راہی نبی اس آسن ثر گچن آسن کیا اج گچ یکمان آسن اگر زن کونس دمو چند منز کھنڈ پھول یہ آس زانی کار مگر پتہ زن آو امس انسانس نش غر زان امس گو یہ اخ پھلین دن گو یکمان اچن ثر کی یم چھ راہی نبی گوڑنک سوالات راہی نبی اس اس چھ یتن یتا عمر انسانس آس اگر کانس آس مرشیدن وزف دیتمت مرشیدن آس وزف دیتمت ہسا یہ کماو چاہے اکوہن دہن کماو ژتجین دہن کماو یا یہ تروہن دہن کماو امہ آس کان ڈیٹ تھومت مقرر مگر راہی نبی اس ڈیٹا مقرر کیا ات ییسا وانس آس تیوتا ات منزلس پکن ات حض ون بہ مزہ مثال علمدار ملک کشمیر رحمت اللہ علیہ فرماوان بہ ہسا اوسس باب نصرس یچ مز پنہ حاج تو اوسم یچ مز پکنان بہ وہر ووت باب نصرس دلس خیال دپن پیر سن پکنا یچ مز مگر امس آسم کت زنہ یمن پہ چھم نی دان علمدار ووت باب نصرس تھو یٹ پتھر ام سوچ دلس ووننس نبان پہ کی یل یٹ تم پہ دس وان بہ کیا اس ون مے نی ٹھے واری تان دی ون تو کیا اس ون دس میان پیر مے ون تو خدائس نش واتنس تان کوتا کال لگی سو کس وتا ماشاء اللہ دس بنائے کتھا گھوکھ سہ بن تیل کی ہا بھائی بچہ وتا تیل گھوکھ بن کی وتا عمر حیاتی یل پکا یس عمر آس تات وچہ پہ وات کا توت کن نو واتک دس بیاکھ وتا چٹ وار بن کس وت رٹک بابا نسر سوچ دلس دپن بہ ون پیرس بہ رٹ سوے وت اش چٹ واری ہز مگر ون چھس نا تف قابل کی ون حس بہ رٹ ہو عمر حیاتی ہز وات مگر ات تھونس نا بت وات کا نہ وات کا دپنس میان پیر ون گئی دونوے وت چی حوال یمہ وتہ ث پک تمی پک بت دپنس ون نا کھسا نا بہ نکس کہین نیرو بابا نسا درو برو پہن ام وچ پت کن دن نظر ات وچن یٹ پکان پانے علمدار یٹ مز دپن او ہتا یہ اوسمت پانے پکان دپنس چوس ہتا چار ثم اوسک دپان بہ اوسک تل بر نکھس سہ اوس پنہ آہٹ مے تل بہ اوسس پانے پکان یم سوالات راہی نبی وت چھن گڑا یہ سمندر یہ عشق رسولک سمندر ات چھن موت ات لوب نہ کانس موت چاہے سہ پڑین ان پڑھ ات راہی نبی وتہ من بیاکھ صفتہ اک یعنی کہ اگر راہی نبی آس کانس رٹمت وت یہ دی خدا بند کریم توفیق پریت کانس رٹن تو راہی نبی وتہ من اتن ثر اتن اتن ہت شیخ ہو ڈار ہو میر نا ات یکمان ات یت کن راہی نبی وتہ صفت تو بیس راہی نبی وتہ بیاکھ صفتہ اک بوڑ بار صفتہ اک کیا صفتہ اک ات من امس راہی نبی والس ات حق تو بادل امس ات مول تو موج تپان گوڑ کر بہ پچھان امس مالس ماجہ پتہ قرآن یہ پانے پچھان خدائس تو رسول خدائس پتہ ولی کاملن پتہ تہجن عارفن تو عاشقن مرشیدن پیرن یمن ہند امس روزان مارکہ لگا مگر یل راہی نبی وات من امس نیران چلو ماشاء اللہ ماشاء اللہ تو بیاکر کرا بہ عرض شمش صٲب رحمت اللہ علیہ فرماوان لولہ زورے ست سنگ تابان کول ساریو از ولو میزمان لولہ زور کوس گئی تو ست سنگ کم گئی مبارک بہ ون ست سنگ امس یم نوم گئی زٕ سنگ نوم گئی زٕ گئی ژور نوم ز گئی شیٚے بیٚیہِ گوٚو یہِ گٔے سَتھ یِم چھِ ییٚتہِ پٮ۪ٹھ ہیوٚر کُنَتھ یِمنٕے
یہ کینسا محنت تو مشقت کرن چھ تہ چھ سوت تان تہ کم صفت گسن یمن ساتن آس دوی ون یم زن نوم چھس نوم ز چان چھس یمن دون سانگن ہن صفت چھو یہ گچھ ہمیش خاطر صبحس بوت سون چون روتی روت لا بکرا آج دوس مز روتی روت بہ مکلاوان آج دوس مز کان زوالا نشاگر کان چھ زوالس مز باند گومت بہ مکلاوان سلطان پانس پہ اگر بہ سختی تہ رٹا مگر سہ مکلاوان زوال نش کھان مکلاوان سختی نش یہ یت صفت یم کس نمن دون ژانگن اچھا یت ژانگ صفت بہ کر آز دہس مز کرا بہ تم کلام یم کلام سی مشک دار بہ کر سہ دینی کلام کرا بہ یم سی بہ دین محمد سی گا بہ شریک بہ گا تر شریک بہ کر سی کلام مے گوس نا بر کلام کرنا کی نومن دون سانگن ہند صفت چھس بہ گوس تمے کلام بوزن بہ گوس سوئے کت بوزن یس کت اصل آسا یم سی میون جگر پھٹا یہ دینی آسا یت مز نک گلازت آسا پتہ چھس بوڑ بار نومن دون سانگن ہند یعنی کہ یمن دون سانگن یت مز نور محمد یت مز نور خدا چھو یم چھس نومن دون سانگن ہند صفت چھو یعنی کہ بہ گوس سب نظر تراون پاک تو منزہ گوس بہ سو نظر تراون کن جائیں یہ مے گوس نا بر کام کن نظر دون کی پہ لول زور سوچ ماشاء اللہ چلو خدا تھین وار تو بہ کرا عرض وہب صاحب رحمت اللہ علیہ فرماون جنگلن چھ آسان سرف تو گن سی تمنو یوان گرنجے تمنو یوان گرنجے جنگل کوس گو تو گن سہ کم گئی سرف کم گئی جنگل گو یہ بڑ بار اک مثال یہ معنی یہ مقصد باب صوب یہ مقصد جنگل اکس انسانس امس اک جنگل اک پانس نش یت مز ات نی مزہ تھوان کس تبر بس پہل بس بہ ون گڑ اک رچہ نا پنس من بس اکس شہرس مز ون دپان قوم مز ادناو مہد چوپان بب سند جب نی مز رچان ژورس اسی راچ روزان پان زول پوپور آو لاران شمس تو پوپر کن یکسان آب صوبن ون یہ پیر سز تو طالب سز کت یعنی کہ ہو پر شیر زن گرزان پکا جنگل مز مگر جنگلن سرف تو گن سی تمن گرنجے سرف تو گن سی سرف تو گن سم سرف تو گن سیا سا تم یم اکس انسانس نش عناصر یم عناصر دپان اکستھ عناصر ہسا انسانس نش مگر اکستو من شیترہ بکار شیتر زیادہ درکار شیتر من چور زیادہ درکار تمو چورو بغیر چلس نا تمو چورو بغیر چلس نا تم گئی تم تم چور اک عناصر چس گسنس نوم پکن تیل وچ دنیا تیل وچ یت پٹ وت ہوت گچ بیاکھ عناصر تیل مطلب گچس گاش آس تیل وچ نور محمد دنیا گو امبگر ما چلس بیاکھ عناصر یہ نفت تاون اگر چل چھس آبر گئی ترے ژورم عناصر سوس واریاہ بکار سو ژورم عناصر امس اکس انسانس گچھ آسن اکس انسانس گھا آ پتہ امس ات تلت پیوان منگن ہور کن چھنا پیوان ہور کن کیا پتہ تک کیا پیوان ہور کن منگن یہ عناصر گھس روزن ہمیشہ خطر بر کن ما منگہ امس پیوان ہور کن منگن یہ عناصر زیادہ ثور بکار آسان چلو ماشاء اللہ خدا تھین وار ناظرین یہ کتاب لولہ افسان شاعر غلام محی الدین چوپان یم کھیڑ گونڈ روزان